هي شڪر جو سجدو آ ۽ ان جي وجه اها ئي آ ته جيڪي هنن جا وٽنيسز آيل هيا. توهان ڏسو شروع کان وٺي برهان چانڊيو هڪڙي پلي آف ايليبائي ورتي. هو ان جو اسٽيٽمينٽ اها هئي ته مان آن اسپاٽ نه هيم ۽ مان جلسي ۾ موجود هيم. اڄ جيڪي هن پنهنجا گواهه آندا، جيڪي سڄو پلاننگ تحت هڪڙي گواهي ڏيڻ جي لاء آيا، انهن اچي ڪري اڄ اها اسٽيٽمينٽ ئي اڏائي ڇڏي ۽ اهو پاڻ ايڊمٽ ڪين عدالت ۾ ته ڪو جلسو ئي نه ٿيو آهي. هاڻي هو توهان ڏسو ته نه ڪو سيڪيورٽي پلان، هڪڙو چيئرمين آ بلاول زرداري ۽ سي ايم سنڌ، انهن جو هڪڙو پروگرام ٻڌايو ٿو وڃي، ان جي لاء نه ڪو به ڊاڪيومينٽل ايويڊنس هنن نه ڏنو ڪورٽ کي ۽ ان کان علاوه هتي اچي ڪري جيڪو اسان جي وڪيل صاحب انهن کان سوال ڪيا، انهن ۾ هنن ڪنهن به سوال جو پراپر جواب نه ڏئي سگهيا، ڪا به گواهي نه ڏئي سگهيا. هڪڙو وڏو پروگرام هوندو آهي، توهان پاڻ ٻڌايو ته سنڌ جو شعور سمجهي ٿو ته بلاول زرداري جو پروگرام هجي ۽ ان جو ڪو به ميڊيا ٽاڪ نه هجي، ڪا welcome speech نه هجي، نه ڪو welcome هجي نه ڪا اسپيچ هجي. هاڻي هو چون ٿا اسان جو ڪو پرسنل پروگرام هيو، ان ۾ اسان انوائٽ ڪيوسين بلاول کي، هو آيو اسان وٽ ٿي ۽ هليو ويو، صرف اها گواهي ڏني اٿن ۽ ان ۾ ڪا به جلسي وارو جيڪو لفظ شروع کان وٺي 161 ۾ يا 164 ۾ هي چوندا آيا جلسي گاهه لفظ استعمال ٿيو ئي ناهي. سو الله جو شڪر آ ته هنن جي گواهي اڏي چڪي آ ۽ ڪوڙيون گواهيون جيڪي آهن اهي ڪوڙيون ثابت ٿي چڪيون. انشاء الله بيٺا آهيون، بيٺا رهنداسين. نيڪسٽ تاريخ جيڪا آهي اسان کي 25 تاريخ ملي آ، اينداسين. ڪيس مڪمل ٿي چڪو آ، هاڻي جيڪي آهن آرگيومينٽس هلن وڪيل صاحبان جا، ان کان پوء فتويٰ آهي.